دوستو، سفر ساݙا جاری و ساری۔ انشاءاللہ۔ غوری ٹاؤن دے وچ۔ او بھائی جان۔ استاد سانوں لنگھݨ ݙیندا استاد، تیرا کی جانا سی؟ یہ دیکھ، کمرشل ختم ہونے کا نام نہیں لے رہا۔ میں وہی کہہ رہا ہوں، یہ تو بہت بڑا ہے یہ تو۔ اچھا، کوئی دنیا کی چیز آپ کو یہاں سے یہ نہیں کہ نہیں ملے گی۔ اچھا۔ آپ صرف سوچیں کہ جی یہ چیز، او سوری، سوری، سوری۔ اچھا۔ اور پھر ہول سیلر، ہاں۔ سبزیوں والے، فروٹ والے، ہارڈ ویئر کی دکانیں، کلینکس، بیوٹی پارلر، کھانے پینے کے سارے برانڈز۔ یہ دیکھ، فروٹوں کی تو اتنی زیادہ مارکیٹیں ہیں۔ دہی دکان ہے، دہی دودھ کی۔ بہت بڑی کمرشل مارکیٹ ہے۔ یہ یعنی ہب ہے اس کا، یعنی غوری ٹاؤن جو فیز 5 ہے نا۔ اچھا، یہ جو رائٹ سائیڈ پہ ہے نا، یہ 6، 7، 8، یہ غوری ٹاؤن 6، 7، 8، ہم نے کھبے جانا ہے۔ ٹھیک ہے، یہ سامنے گھوڑا ٹانگا چوک۔ یہ ٹانگا چوک آ رہا ہے، ہم نے ادھر جانا ہے۔ لالا پارک، ترامڑی ادھر ہی نکلیں گے نا؟ ترامڑی۔ ٹھیک ہے۔ تو ٹھیک ہو گیا؟ ٹھیک ہو گیا۔ آپ کی تسلی بھی کرا دی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ سڑک ذرا خراب ہے، لہٰذا پائلٹ آپ سے معذرت چاہتا ہے۔ غیر ہموار، ہاں، روڈ، او روڈ تے سفر کریندے ہوئے۔ یہ اب سامنے آئے گا ترامڑی روڈ۔ لہتراڑ روڈ۔ عقیل کے گھر کے پاس ہم نکل رہے ہیں۔ جی جناب، لہتراڑ روڈ۔ معذرت، معذرت، معذرت۔ معذرت جی، معذرت۔ ہاں۔ یہ روڈ جیڑھا ہے، یہ معذرت والا روڈ۔ ہاں۔ ایہدا ناں رکھو معذرت روڈ۔ معذرت روڈ ہے۔ اڄ نیند بھرپور آوے گی۔ ہاں۔ اوئے۔ کیلے 100 روپے درجن ودا وچن۔ واہ۔ ہاں، وے اتھوں کیلے وی لے جاؤ، کیلے 100 روپے درجن۔ یہ سمجھ لیں، غوری کا ایگزٹ ہے ترامڑی کی سائیڈ پہ نا۔ ٹھیک ہے۔ اسے آپ یہ کہہ لیں کہ ترامڑی کی سائیڈ پہ غوری ٹاؤن کا ایگزٹ۔ لہتراڑ روڈ پہ۔ لہتراڑ روڈ۔ جو ہم نے کھنے پل سے سیدھا آنا تھا نا، ہم یہاں پہنچ گئے۔ ہم یہاں پہنچ گئے۔ اور ہو سکتا ہے ہم اگر سیدھے سے نکل کے آتے نا، تو زیادہ خراب ہوتے۔ اس کی وجہ یہ ہے کہ روڈ کے پاس زیادہ رش ہوگا۔ معذرت، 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 معذرت۔ بھائی، معذرت قبول نہیں ہے۔ معذرت جی، معذرت۔ معذرت، پہنچݨ والے۔ تھوڑا جیہا آسرا کرو۔ اے ویکھو، اے آسرا۔ ہویا ہی آسرا؟ ہو گیا، ہو گیا جی، ہو گیا۔ چل۔ ایک اور آسرا ہو سکتا ہے، میں کھڑا ہو سکتا ہوں۔ چل، چل۔ نہیں، نہیں، ٹھیک ہے بھائی۔ آؤ جی، آسرا۔ یار، توں میری بائیک نوں ہمت دی داد دے کے۔ کمال ہے جی، کمال۔ کہ 200 کلو میرا وزن ہے، باقی 100 کلو میرا ہے۔ دو تسی اپݨا کر لو حساب۔ ایویں نہیں اینوں کہندے سوزوکی، پہاڑاں دی گڈی۔ پہاڑاں دی گڈی جی، پہاڑاں دی۔ اے جناب عالی، اے ݙیکھو، اے اساں بس پہنچݨ والے ہیں۔ نہیں، ابھی نہیں، یہ ایک کٹ ہے۔ ایک کٹ اور۔ یہ وہ ہیں جو بھلیکے سے اپنی طرف سے پکے رستے چڑھے ہیں۔ ہاں۔ مین تھا ابھی کچا، وہ سامنے۔ ہاں۔ وہ میکسیکو کا بارڈر آ گیا۔ جناب، جناب۔ میکسیکو کا بارڈر وہ سامنے۔ اچھا، اب لوگ جانے والے ادھر کو، یہ بھی ادھر آ رہے ہیں رستے سے نا۔ ہاں۔ جن کو پتا ہے نا کہ یہ رستہ کھلا ہوگا۔ وہی آ رہے ہیں۔ وہ ادھر آ رہے ہیں۔ یار، سدھا عثمان والی چلیے، میں تو کہنا۔ ہیں؟ عثمان؟ جی، جی۔ سدھا عثمان والی گلی، اوہنوں کہیں پکوڑے بنوا لا۔ یہ عثمان کا گھر ادھر ہے؟ اڳے آئے گا نا۔ اڄ جدھر جانا ہے پارک روڈ تے، اوتھے عثمان دا گھر ہی ہے۔ کس جگہ پہ؟ کٹھے بختاور دے نال ہی۔ اچھا۔ ہاں، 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 ہاں۔ بس مک ڳیا، مک ڳیا۔ اے معذرت۔ آخری ہے معذرت۔ اے، ہاں۔ چلو، مک ڳیا۔ جی جناب عالی۔ اے جناب، اب ہم بوہری ٹاؤن ٹپ کے تے ہݨ اساں لیتراڑ روڈ تے چڑھݨ والے۔ اے سامݨے لیتراڑ روڈ آسی۔ اتنے میں ہم فیض آباد سے چلیں نا، ہاں، تو گوجرانوالہ کا آدھا راستہ طے ہو جاتا ہے۔ جی بالکل۔ پتہ ہے؟ ایں دیر جہلم کراس کر ویسی۔ ہاں جی۔ جی جناب عالی، اے ہا ساݙا اڄ دا ایڈونچر۔ ایس سی او کانفرنس خیر دی ختم تھی ڳئی ہے۔ قریب لگتے ہوئے۔ پاکستان دی جیڑھی ٻہوں وݙی کامیابی ہے کہ او بخیر و خوشی اختتام پذیر تھئی ہے۔ اسلام آباد دے شہریاں دا امتحان ضرور گھدے، پر اسلام آباد دے شہری صبر اچ رہ ڳئے۔ انہاں کوں وی ایں ڳالھ دا اندازہ ہا کہ اے پاکستان واسطے ٻہوں اہم کانفرنس ہے۔ سہیل بھائی بالآخر ساکوں لیتراڑ روڈ تے گھن آئے۔ اے سامݨے ساوی بتی لیتراڑ روڈ دے اتے ہے۔ اے ݙیکھو۔ ہاں جی، مسیت دا چندہ وی پکڑیندے ٻیٹھن۔ وسوں تے اے کوئٹہ کیفے دا ویلا ہے، جاہ جاہ تے کوئٹہ کیفے کھل ڳئن ملک بھر اچ، مقبول وی تھی ڳئن تے معروف وی تھی ڳئن۔ اے سہیل بھائی، اے جاہ جاہ دے اتے کوئٹہ کیفے کھل ونڄݨ تے مقبول تھیوݨ دی پچھوں وجہ کیا ہے تہاݙے خیال اچ؟ ایک تو میرا خیال یہ ہے کہ ایک انہوں نے ڈفرنٹ ذائقہ جو ہے وہ دیا ہے عوام کو، چاہے وہ پراٹھے کی شکل میں ہو، چاہے وہ چائے کی شکل میں ہو، دودھ پتی کی شکل میں ہو۔ دوسرا یہ ہے کہ کوئٹہ والے جو لوگ ہیں وہ بڑے باہمت ہیں اور بڑے محنتی ہیں، تو وہ ٹک جاتے ہیں۔ تو وہ ہمارے جو ہے وہ یہاں کے لوگوں کی طرح نہیں ہے کہ جو جلدی تھک جائے۔ جس طرح آج ہم نہیں تھکے۔ ٹھیک ہے، میں دیکھتا ہوں بیٹا۔ اور یہ اب ہم لیتراڑ روڈ پہ آ چکے ہیں۔ ہاں جی۔ تو اسی طرح وہ جہاں پہ اپنا ٹھکانہ بناتے ہیں، وہ محنت کرتے ہیں اور اسی میں فلرش ہوتے ہیں، اور پھر ان کو کوئی نہ کوئی پھل جو ہے وہ ملتا جاتا ہے۔ اصل شاید یہ وجہ۔ ساکوں رانگ وے تے ونڄݨا پوندا پئے، سامݨے کٹ آندا پئے، تے کٹ توں اساں ول اپݨے صحیح رستے تے چڑھ ویسوں۔ نہیں جی۔ اے جناب، آخر کار ہم بالآخر اساں لیتراڑ روڈ تے پہنچݨ والے ہیں تے سامݨے ہݨ کجھ ہی دیر وچ ترامنی چوک تے پہنچ ویسوں۔ بالکل۔ عمار شہید چوک۔ پہلے ترلائی آئے گا، ترلائی۔ ہمارے دوست عقیل کا محلہ۔ ٹھیک ہے۔ ترلائی کلاں۔ یہ بیسیکلی اسلام آباد کے نواحی علاقے ہیں۔ ٹھیک ہے۔ اور جس روڈ پہ ہم چل رہے ہیں، یہ روڈ نلور کی جانب جاتا ہے، جہاں پہ ایک کہوٹہ لیبارٹری بھی ہے۔ یہ اس سائیڈ پہ جاتا ہے اور یہیں سے راستہ کوٹلی ستیاں کو جاتا ہے اور وہ وہاں سے ہوتا ہوا پہاڑیوں سے مری کی جانب ہمیں لے جاتا ہے۔ ٹابے والی۔ ہیلو، آپ یہ روڈ کے اوپر چڑھ گئے ہیں، آپ کدھر ہیں؟ یہ کون سی روڈ پہ ہے؟ یہ ترلائی، نیترال روڈ، ترلائی کی جانب جا رہے ہیں۔ نیترال روڈ پہ۔ ترامڑی چوک کا پوچھ لو۔ ترامڑی چوک پہ۔ پوچھ لو اس سے۔ ہاں، کسی سے پوچھ لو نا کہ یہ غوری ٹاؤن سے باہر نکلنا۔ انہوں نے جانا کدھر ہے سب سے؟ اچھا، اور اس نے نہیں، ادھر ہی جانا ہے نا اس نے بھی۔ عثمان کا گھر بھی ادھر ہی ہے؟ ہاں۔ اچھا لالا، دو رستے جاتے ہیں، اب یہ بیچ میں سے ہو کے جائے گا۔ ہاں۔ کدھر بھلا؟ کدھر؟ مہربان۔ مشرف کے فارم ہاؤس کے پاس۔ ادھر ہی چلو۔ یہاں سے جائیں یا ترامڑی سے جائیں؟ ادھر سے چلیں، نئے راستے سے۔ لالا، یہ مشرف کے فارم ہاؤس کو نکلے گا نا راستہ؟ ہاں۔ یہ نہیں جاتا راستہ، آگے سے جائے گا۔ ترامڑی کھلا ہوا ہے نا؟ ترامڑی کھلا ہے، ترامڑی سے نکل جائیں گے آپ۔ بس ٹھیک ہے، ادھر ہی جاتے ہیں۔ میرا خیال ہے 2 منٹ بریک کر لیں، سج گئی ہے۔ ہاں، سج گئی، میری خود سج گئی ہے۔